کہ فرمایا اولو ما خلق اللہ نوری، سب دو پہلے اللہ تبارک و تعالی نے میرے نور کو اپنے نور دے فیضان کو پیدا فرمایا، والخلق کلہم نوری، اور تمام مخلوق کو اللہ پاک نے میرے نور ہی جو پیدا فرمایا۔ سبحان اللہ۔ پچھلی روایت جنہیں سنیا کہ آقا صلی اللہ علیہ وسلم نے آقا صلی اللہ علیہ وسلم دے صدقے اللہ تعالیٰ نے سارے جہان کو پیدا فرمایا، اور اللہ پاک نے جب سونے آقا صلی اللہ علیہ وسلم نے نور کو پیدا کیتا، والے زمین آسمان عرش فرش کائنات کو پیدا کیتا، ہی طرح اللہ تبارک و تعالیٰ نے کلام کو ہی پیدا کیا۔ سبحان اللہ۔ کلام جہاں بارک اللہ تعالیٰ ارشاد فرماتے ہیں نون والقلم وما یسطرون، سبحان اللہ، قسم ہے کلام بھی جیڑی وہ لکھ دی ہے۔ یہ کلم اللہ پاک نے کیویں پیدا کی؟ علماء کرام ارشاد فرماتے ہیں جب اللہ پاک نے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نور کو پیدا فرمایا تو آقا صلی اللہ علیہ وسلم دے نور دے فیض نو، نور دی چمک نو اللہ تبارک و تعالی نے ہی نوری قلم کو ہی پیدا فرمایا۔ سبحان اللہ۔ یہ قلم ہے کتنا؟ یہ اپنے چھوٹے چھوٹے قلم ہونے نا پنسلاں، یہ سمجھو وہ شکلیں تو ہیں لیکن وہ وڈی ہے، فرماتے ہیں 500 سال جتنی ان دی صرف چوڑائی ہے، یعنی زمین تو لا کے آسمان تک اے صرف ان دی موٹاپا ہے۔ لمبائی فرمایا لمبائی ہوں دی اللہ تبارک و تعالی جان دے، اور ایک روایت اندے 40 سال دی راہ اتنی بڑی ہوں دی لمبائی ہے کلام دی، اور جڑا کلام اتنا بڑا ہے کہ وہ جہیں کلام جہیں لوح تے جہیں تختی تے لکھیا ہو سے وہ تختی تے بڑی ہو سے نا بے شک۔ فرمایا وہ جڑی تختی ہے ہوں دے جڑے کنارے وہ ہیں سرخ یاقوت دے، ہوں دی جڑی چوڑائی ہے وہ زمین آسمان دے برابر ہے، ہوں دی جڑی لمبائی ہے ہوں دی کوئی حد ہی کوئی۔ سبحان اللہ۔ اتنی سونی تے اتنی پیاری اللہ پاک نے قلم کو ارشاد فرمایا اکتب، اے قلم لکھ۔ قلم نے عرض کی تھی اے مالک مولا کیا لکھا؟ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا علمی فی خلقی وما هو کائن الی یوم القیامہ، اے قلم جیڑا کچھ میرے علم میں جیڑا کچھ میں مخلوق پیدا کرنا ہے، جیڑا جہان میں بنانا ہے اون دے بارے چ لکھ۔ وما هو کائن الی یوم القیامہ، پیدا تے کو ہون کرے نہ پیا، تے کو علم عطا کرے نہ پیا، قیامت تک جیڑا کچھ تھی سے سارا کچھ اج لکھ دے۔ سبحان اللہ۔ حالانکہ ہوں ہر سونے نبی صلی اللہ علیہ وسلم دا نور بڑے والا کائنات دے چیزاں پڑھ دیا پہ اللہ پاک نے قلم کو پیدا فرمایا، اور قلم کو فرمایا لکھ۔ وہ قلم نے عرض کی تھی کیا لکھا؟ اللہ تعالی نے ارشاد فرمایا میں تے کو علم عطا کرے نہ پیا، پیدا پہلے تو تھی نہ پی، سونے نبی صلی اللہ علیہ وسلم دے نور دے بعد بے جہان کائنات دے بڑھ سے، لیکن ہوں نے سارے دے بارے آج لکھ دے میں تے کو پہلے علم عطا کر دے۔ سبحان اللہ۔ قلم نے سارا کچھ ہوں آج 14ویں صدی چل دی پی ہے، ہوں تک یہ سارا قلم نے لکھ دیتے، اگی تے جڑا کوئی تھیونا ہے وہی لکھ دیتے، جڑے لوگ جنت وچ ویسے وہی قلم نے لکھ دیتے، جڑے لوگ دوزخ وچ ویسے وہی قلم نے لکھ دیتے، اور کہیں کو کیڑا مقام مل سے، کہیں کو کیڑی شان مل سے، اگی دے کیا کیا واقعات ہم سے، قیامت کیویں ہم سے، بارشاں کیویں تھی سے، زمین دے قطرات، زمین دے ذرے کتنے، بارشیں دے قطرے کتنے، اللہ پاک نے قلم کو علم عطا کر دیتے، قلم نے سارا کو لکھ دیتے۔ سبحان اللہ۔ قلم نے یہی لکھ دیتے جو بستی رمضان چانڈیاں دے اندر فلانے دن کو یہ جمعہ ہو سے یہ بیان تھی سے، اگلے جمعہ تک یہ بیان ہو سے، اگلے جمعہ تک یہ بیان ہو سے، قیامت تک یہ بیان چلتے رہا ہے۔ قلم نے ہر شے لکھ دیتی ہے۔ کل کیا تھی میں قلم نے لکھ دیتے۔ قلم یہ مخلوق ہے، اور اے جی مخلوق کہ جہاں نشان تے عظمت بے حد بے شمار ہے، لیکن قلم سونے نبی دے صدقے پیدا تھی۔ قلم کو اگر اللہ تعالیٰ کل دا علم عطا فرما سکتے تو سونے نبی کو تو زیادہ عطا فرما سکتے۔ سبحان اللہ۔ بے شک
समझ नहीं पे ना नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए तहकीक। अकबर भाई जोश नाल नारा लेने पे ये नारा लेने पे कुछ सुने थके हालांकि सत्य आ गया है कोई जोश नाल नो बोल जा रहे हां तो पानी पी लो नारा लो जोश ना मेरी आवाज दीजिए ना ना पानी ठीक है तो तू सा कर ले हो ना तू सारे कर ले दिया जा दिए ना क्या हदार तो कलम ने आज की थी मालिक मौला क्या लिखा अल्लाह पाक ने फरमाया लिख जेड़ा कुछ कयामत तक थी है कलम ने लिख दिता वला कलम ने आज की थी मालिक मौला इब्तिदा क्या करा पहले पहले क्या लिखा अल्लाह ताला ने फरमाया लिख बिस्मिल्लाहिर रहमानिर रहीम सुभान अल्लाह। यानी अल्लाह पाक ने असाको ये सबक अता फरमाया ये तालीम अता फरमाई कि हर जायज काम तो पहले बिस्मिल्लाहिर रहमानिर रहीम लिखनी भी है पढ़नी भी है सुभान अल्लाह। और जेड़ा बंदा बिस्मिल्लाहिर रहमानिर रहीम को प्यार नाल लिखे सोना करते लिखे अल्लाह ताला उनकी बख्शिश फरमा देंगे सुभान अल्लाह। और जेड़ा बंदा बिस्मिल्लाहिर रहमानिर रहीम को सोने लफ्ज़ पढ़े अल्लाह ताला उनकी भी बख्शिश फरमा देंगे सुभान अल्लाह। और एक रिवायत के अंदर जेड़ा बंदा बिस्मिल्लाहिर रहमानिर रहीम खुलूस नाल प्यार नाल मोहब्बत नाल पढ़े अल्लाह तबारक व तआला 700 साल दी इबादत सवाब अता करता है सुभान अल्लाह। और फरमाया जेड़ा बंदा बिस्मिल्लाहिर रहमानिर रहीम एक दफा पढ़ दे अल्लाह तबारक व तआला उसको 4000 नेकियां अता फरमा दे 4000 उनके गुनाह माफ फरमा दे 4000 उनके दराजात बुलंद फरमा सुभान अल्लाह। तो कलम ने लिखा बिस्मिल्लाहिर रहमानिर रहीम उनके बाद अल्लाह पाक ने फरमाया लिख इन्नी अल्लाह ला इलाहा इल्ला अना मैं अल्लाह हूं मेरे सिवा कोई माबूद नहीं मेरे अलावा कहीं को सजदा जायज को नहीं मेरे अलावा ब्या कोई खुदा को नहीं इबादत थी से तो सिर्फ मेरी थी से रियाजत थी से तो सिर्फ मेरी थी से सारी कायनात को सारे जहान को पैदा करने वाला मैं हां कलम ने जिनम सारा को लिख गिदा और अल्लाह पाक ने फरमाया ए कलम उक्तब अगो लिख आज कीती है मालिक मौला अगो क्या लिखा फरमाया लिख मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम कलम ने जिनम सुनिया ना सोने आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दा नाम ते कलम शक थी गया कंबण लगा कलम तुसा दिठा सो ईगल पेन डालर पेन कोई होवे उदे विच उतली जड़ी निब होंदी है ओ निब विच आ देखी लकीर लगी पई होंदी है विच जेकी टिक्का ही लगा पे होंदे गोल फरमाया ओ जेड़ा कलम है ना अल्लाह पाक ने हुक्म दिता कि सोने नबी दा नाम लिख तो कलम वो जेड़ा शक थिया ओ कोई शगाफ पै गया ए आज तक उहे हूं कलम दी जड़ी निशानी आंदी पई है सुभान अल्लाह। कलम 7000 साल तक बेहोश रहा 7000 साल के बाद जब ही कलम को होश आया वला कमदा कमदा वला अल्लाह ताला दी बारगाह कलम ने सजदा किया सजदे दे अंदर वला 7000 साल ला दिते वल जदों 7000 साल के बाद कलम उठिया अल्लाह ताला ने इरशाद फरमाया ए कलम क्या गाल है मेरे सोने नबी दा नाम लिखदा क्यों है अर्ज कीती है मालिक मौला क्या तेरी हस्ती दे अलावा भी कोई हस्ती है जेदा नाम तेरे नाम दे नाल लिखया वने अल्लाह ताला ने इरशाद फरमाया अदिब ए कलम अदब इख्तियार कर अगर मैं अपना सोना नबी हजरत मोहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम पैदा ना करेगा तो ए कलम मैं ते कोई पैदा ना करेगा अगर तू पैदा थया खड़ी ते को इतने शान अता कीते ते को इतने अजमत अता कीते ते अपने सोने नबी दे सदके अता सुभान अल्लाह जे टाइम कलम नबी था ना वाह कि अल्लाह पाक ने सोने नबी को एदी शान अता फरमाई है एदा मकाम अता फरमाया क्यों ना वाल मैं सोने नबी तो सलाम ना पढ़ गया सुभान अल्लाह कलम ने पढ़या अस्सलामु अलैका या नबी अल्लाह ए अल्लाह दे सोने नबी मेरा तारे होते सलाम होए सुभान अल्लाह आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नूर पाक ने नूर मोहम्मदी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जवाब इरशाद फरमाया व अलैहि सलाम
اے قلم تو اگر میرے اوتے سلام کرے نہیں پی تے میرے ہی تیرے اوتے سلام ہو سبحان اللہ اور قلم نے کیا سلام کیتا السلام علیکہ یا نبی اللہ سنے آقا صلی اللہ علیہ وسلم دی روح پاک نے نور پاک نے ان جواب عطا فرمایا آج لوگ آگدن سی تساں الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا نبی اللہ آج گھڑ کی دے وے آج تساں یہ بڑھائے وے پہلے بھی پڑھدا ایسا کوئی کلام کو اللہ پاک نے پیدا کیتے کلام ہی سلام تو پڑھتا کھڑے السلام علیکہ یا نبی اللہ سبحان اللہ تے کلام نے ایک دفعہ سلام پڑھے اللہ پاک نے کلم کو جزا کیا عطا فرمائی اللہ پاک نے ارشاد فرمایا وعلیک السلام اے کلم تو میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم دے اوتے سلام پڑھی وعلیک السلام میرے تیرے اوتے سلام ہوئے سبحان اللہ وعلیک منی الرحمہ میری تیرے اوتے رحمت ہوئے وجبت لک رحمتی میری رحمت تیرے واسطے واجب تھی گئے وَلِمَنْ صَدَقَ بِهِ تو سچ آکھی وَآمَنَ بِهِ تو امان چاہی تیرے واسطے جنتی واجب تھی علماء کرام ارشاد فرمینے ہون تسا غور کرو کلم نے آقا صلی اللہ علیہ وسلم کی ذات پاک دے اوتے ایک دفعہ سلام پڑھے اللہ پاک نے ہوں کلم دے اوتے کیا انعام عطا فرمائے سلامتی بھی حکم عطا فرما دی رحمت کی حکم عطا فرما دیتی ہے صداقت کی حکم عطا فرما دیتی ہے جنت کی حکم عطا فرما دیتی ہے تو فرمایا چاہے ایک دفعہ سلام پڑھے اللہ تعالیٰ ان کو چار انعام عطا فرما دیتے ہیں کہ جڑا ہر نماز دو پہلے ہر اذان دو پہلے ہر اذان دے بعد ہر بیان دو پہلے ہر بیان دے بعد اٹھ دے باندھے کھڑ دے آقا صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے درود و سلام پڑھدا ہو سے اللہ تعالیٰ اور مجھے تو کتنا رحمتہ نازل فرما اگر کلم کو اللہ تعالیٰ یہ چار رحمتہ عطا فرما سکتے نعمتہ عطا فرما سکتے تو جیڑا جیڑا بندہ سلام پڑھ دے آقا صلی اللہ علیہ وسلم دے ہوتے اللہ تعالیٰ یہ رحمتہ یہ نعمتہ یہ برکتہ یہ جنتہ ہوں بندے کو عطا فرما سکتے سبحان اللہ تو سونے آقا صلی اللہ علیہ وسلم دے صدقے ہیں سارا کلامی پڑھے تو سونے نبی دے صدقے جہان پڑھے سونے نبی دے صدقے ہن کلام نے ایک سلام کیتے اللہ پاک نے جنت واجب کر دیتی ہے تے جڑے امتی آقا صلی اللہ علیہ وسلم دے تے ہر ٹائم سلام پڑھدے ہوندے ہوئے والے ہودے ہو کتنی کرم نوازی ہو اللہ تعالیٰ پاک کو اساکو آقا صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے زیادہ تو زیادہ درود و سلام پڑھن دی توفیق عطا فرمائے اللہ پاک نے یہ واقعہ بھی پورا یاد کرنا ہے تے میرے خیال ٹھیک ہے اسے قلم کو حکم ارشاد فرمایا کہ اے قلم لکھ عرض کیتی ہے ہمارے مولا کیا لکھا اللہ تعالیٰ نے ارشاد فرمایا یحیی میتا و یمیت حیا یعنی میں او ذات ہاں جڑا مردہ کو زندہ کر لینا تے زندہ کو مردہ کر لینا میں او ذات ہاں اگو لکھ کہ جڑے فقیر ہیں انہیں کو امیر بڑھا لینا جڑے امیر ہیں انہیں کو غریب بڑھا لینا میں او ہستی آئین اللہ علا کل شیء قدیر کہ میں عزت والے کو ذلت دے دینا ذلت والے کو عزت دے دینا ہر شے میرے قبضہ اختیار دے وچ سبحان اللہ قلم نے لکھ دیتا اللہ تعالی نے ارشاد فرمایا اے قلم اگو لکھ من استسلم بقضائی جیڑا میرے فیصلے کو تسلیم کر کے وصبر علی بلائی جیڑے میں انہیں لوگیں دے اوتے بلاواں نازل کراں مصیبتاں نازل کراں انہیں دے اوتے صبر کریں وشکر علی نعمائی اور جہیں کو میں نعمتاں عطا کراں او انہیں نعمتیں دا شکر ادا کریں ورادیہ بحکمی اور میرے حکم دے اوتے اور راضی تھی ونجیں کتبتہ صدیقا اور تو لکھ جو میں انہیں کو صدیق دا درجہ عطا فرما وَبَعَثْتُهُ يَوْمَ الْقِيَامَةِ مَعَ الصِّدِّيقِينَ اور فرمایا قیامت آنے لی میں حکو صدیقین دے نال اٹھے سا اور اگو لکھ وَمَن لَمْ يَسْتَسْلِمْ بِقَضَاءِ فرمایا جیڑا
میرے حکم کو تسلیم نہ کرے سے ولم یصبر علی بلائی اور جڑے میں مصیبتاں آفاتاں نازل کرے نا ہوں دے اتے او صبر نہ کرے سے ولم یشکر علی نعمائی جڑے میں نعمتاں عطا کیتے انہیں دا نعمتے دا اگر شکر ادا نہ کرے سے ولم یرضى بحکمی اور جڑے میں حکم عطا کیتے انہیں دے تو اگر وہ راضی کونی فلیخیر الہا سوائی ورہو کو آکھو جو اپنا رب بیار تلاش کرے میں ہوں رب بھی نہیں بڑھتا اللہ اکبر یعنی ایک تنبیہ ہے کہ میں تو کو اگر نعمت عطا کرے نہ پیا تے ہنے دا تساں شکر ادا کرو اگر تواڈے اوتے کوئی مصیبت آندی پئی تے ہنے اوتے صبر کرو جیڑا میں تو کو حکم دے دیتے حکم دے اوتے راضی رہو تے وال میں تو کو صدیقین دے درجے عطا کرے سا سبحان جو اللہ اگر تساں ایویں نہ کرے سو میرے حکم دے اوتے راضی نہ تھی سو بلاویں دے اوتے صبر نہ کرے سو میرے نعمت دا شکر ادا نہ کرے سو تو وال سمجھ گنو فلیخیر الہا سوائی تساں میری گال نہ بنے دے یعنی میری گال کو تساں اہمیت نہ دے دے جی میں کوئی والد آکھدے نا ایئرپورٹ فلانا کام کر رہا اگر انہیں ٹھیک ہے ٹھیک نہ تو میں اور سمجھ گئی میں تیرا والد کو یعنی والد تو ہوں دے ایک تنبیہ ہوندی ہے تو ہی طرح اللہ تعالیٰ ارشاد فرمیندے کہ جیویں جیڑا کچھ میں تو کو آخدا پیا ہنے چیزیں کو کرو تو تساں ایماندار مومن راسو سبحان اللہ اگر انہیں چیزیں تو ہٹ گئے ہوئے سمجھ تو سب کفر داخل تھی وے سو تو سمجھ بہتے عبادت کرن والے باڑ وے سو میں کو تو رب اپنا تسلیم نہ کیتا اللہ اکبر کہ اللہ پاک نے تنبیہ ارشاد فرمائی جو میں چاہنا تو شکر ادا کرو صبر کرو تاکہ میں تو کو انعام عطا کرا تو جنت جگہ بھی عطا کرا سبحان اللہ جدو ایک قلم نے سارا کچھ لکھ دیتا ہوں پاک اللہ پاک نے ارشاد فرمایا اے قلم لکھ قیامت تک جتنے بارشاں تھی سے انہیں بارشیں دے جتنے قطرے زمین تے ڈاسے ہر قطرے کی تعداد لکھ جو قیامت تک کتنے بارشیں تے کتنے قطرے ڈاسے سبحان اللہ اچھا ہوں ایک بارش تھی نہیں پی ہوئے کوئی بندہ انہیں قطرے گان تے نہ سب سکتے ایک بارش تے ہوں ایک بارش تے قطرے کوئی گان تے نہیں دسل سکتا تو سونے آقا صلی اللہ علیہ وسلم دے صدقے اللہ پاک نے جہاں قلم کو پیدا کیتے او قلم جتنے بارشاں تھی سن اوہی لکھ دیتے نے اور جتنے قطرے ڈاسن اوہی لکھ دیتے نے سبحان اللہ تے جیڑا رب قلم کو اتنا علم عطا فرما سکتے اور سونے نبی کو کتنا عطا فرمایا سبحان اللہ بات ہے نا سوچا سونے نبی دے صدقے اللہ پاک نے قلم کو اتنا علم عطا فرمایا اور سونے نبی کو کتنا علم عطا فرمایا اسے اور اللہ پاک نے ارشاد فرمایا لکھ زمین دے سنگریزے اے زمین دے اوتے جتنے کنکریاں پن جتنے ریت دے ذرے پن اے جتنے چھوٹے چھوٹے وٹے پن بجریاں پن اے پتھر پن اے سارے لکھ تو قلم نے سارے لکھ دیتے اے ہن ایک ٹرک بندہ لا چھوڑے نا سب یہ بجلی دا تلے تو والے 8-10 بندے چلو 100,000 بندے کو ملا دیو اے بابا گنو ہاں چوکھیں یہ بجلی دے داڑے داڑے ویسے زمین نہیں ہاں سی ہوں اندازہ لو جو ایک پورا ٹرک اگر لے پوے تو کتنے سارے بندے جمع تھی ونجن تو ہوں دی گنتی نہیں گنی سکتی تے زمین دے وچ جتنے بھی کنکریاں پن جتنے بجلی دے دانے پن جتنے سلاں پن جتنے دل پن اللہ پاک نے فرمایا سارے کی تعداد لکھ تو قلم نے سارے لکھ دیتے کیوں جو قلم کو اللہ تعالیٰ نے علم عطا فرمایا کہہ دے صدقے عطا فرمائے سونے نبی دے صدقے عطا فرمائے اگر سونے نبی دے صدقے قلم کی اتنا علم عطا فرمائے تو سونے نبی کو کتنا عطا فرمایا سبحان اللہ واللہ پاک نے ارشاد فرمایا اے قلم لکھ درختیں دے پتے کو چیز یہ جہاں لکھا ہے نا جو ایک دفعہ عقل پتہ لگ وجے کیوں جو اللہ تعالیٰ چاہتا جو بندے نا اپنے عقل دے ویندے میں والی نے کو عقلی چیزاں اے جا دے میرے سونے نبی دے علم کو منن واسطے آپ تیار تھی وجے سبحان اللہ اے ہن نیم کھڑی ہے باہروں بھی ٹالی ہے کیا اچھا ٹالی ہے نبی ایوب بھیا رہی ہن کوئی بندہ ہندے دے پتے گاڑ دکھاوے نہیں گڑی دس پوری وستی بابا کوشش کر کے نہیں گڑی
نہیں گڑی نا اللہ پاک نے ہوں قلم کو فرمایا کہ اے قلم جتنے روئے زمین دے ہوتے درخت ہیں وہ درختی لکھ اور جتنے ہی دے پتے ہیں وہ پتے ہی لکھ وہ قلم نے سارا کچھ لکھ لیتے جن ہم سونے نبی دے صدقے اللہ پاک نے قلم کو اتنا علم عطا فرما لیتے اور سونے نبی کو کتنا عطا فرما اور اللہ پاک نے ارشاد فرمایا بندے دے رزق دے دانے لکھ بندے دے رزق دے دانے ہن پہلے دیکھ جو بندے کتنے زمین ہے آسمان ہے کتنے جہان ہے اے لکھ بندے ول بندے جتنا دانا کھمسن یعنی جتنا رزق کھمسن سارے دا رزق لکھ آج ہن کوئی بندہ ایک بندے دے نال رہ رہے جدوں وہ پیدا تھے نا تو انہیں موت تک سارا کچھ بلائی نہیں لکھ سکتا سارا کچھ بلائی نہیں لکھ سکتا اللہ پاک نے قلم کو ارشاد فرمایا جتنے بندے ول جتنا رزق کھمنے پن جتنے دانے وہ سارے لکھ وہ قلم نے سارے لکھ دیتے تو سونے نبی دے صدقے اللہ پاک نے قلم کو اتنا علم عطا فرمایا اور سونے نبی کو کتنا عطا فرمایا اے ہن ایک ایکڑ ہوندے نا اپنا ایندا دانے دا گندم دا او جنم ڈھیر لگا پیا ہوندے کوئی کو گن ویسے ایک ایکڑ دی گل ہے اتنا اللہ تعالی ساری شے لکھوا دیتی ہے اللہ پاک نے سونے نبی سے بھی شان بیان کرنی ہے سونے نبی سے بھی عظمت دکھاونی ہے جو اے لوگو تصور کرو جو جے نبی دے صدقے میں مخلوق ہی اے جی پیدا کرنا پیا اے جی شان والی پیدا کرنا پیا ول جے دے صدقے پیدا کیتے ول ہوں دی شان دے مقام دا رکھیا سبحان اللہ ول اللہ پاک نے ارشاد فرمایا اے قلم لکھ رات تے دن دی تعداد جو قیامت تک راتاں کتنی ہم سن تے دن کتنے ہم سن اچھا چلو آپ اپنے تے گن گنو ہن جدوں آپ پیدا تھے سے کہیں عمر 20 سال 30 سال 40 سال 50 سال کوئی بندہ گن سکدا جو اتنے رات ہیں اتنے دن ہیں نہیں گن سکدا نا لیکن اللہ پاک نے قلم کو علم عطا کیتے سبحان اللہ تے اساں ایو آکھدوں جو اللہ پاک نے جے کو چاہیے جو کچھ دیتے اپنی مرضی کے مطابق دیتے سونے نبی صلی اللہ علیہ وسلم کو اللہ پاک نے اگر شان دیتی ہے تو آپ دیتی ہے سونے نبی کو اتنا علم عطا فرمایا تو آپ عطا فرمایا جو اللہ پاک اگر قلم کو اتنا علم عطا فرما سکتے تو سونے نبی کو زیادہ عطا فرما سکتے اور اللہ پاک نے ارشاد فرمایا اے قلم قیامت تک جتنے واقعات تھی سے انہیں سارے کو لکھ دے قیامت تک جتنے واقعات تھی سے انہیں سارے واقعات کو لکھ دے مثال کے طور پہ آج ہم جمعہ نماز تھی سے یہ لکھی گیا اچھا بھی کل ہم کوئی نہ کہیں نہ کوئی حادثہ تھی گئے وہ لکھی گیا اچھا بھی کل کہیں دی شادی تھی منی ہے وہ لکھی گیا کل بھی کوئی بیمار تھی تو ہسپتال ویسے انہوں نے علاج تھی بنا ہے وہ لکھی گیا یہ سارے واقعات ہیں نا تو فرمایا قیامت تک جتنے واقعات تھی بنے یہ سارے لکھ دے قلم نے سارے لکھ دے سبحان اللہ ہن ہر شے لوح محفوظ دے اوتے لکھی ہوئی تے موجود ہے قلم کو اللہ پاک نے اتنا علم عطا فرما دیتے ہوں سارا کچھ لکھ دیتے جتنا کچھ ہی ہے سارا ہوں لوح محفوظ ہے تے لکھا پہ اور اللہ پاک نے یہ لوح محفوظ سونے نبی دے اکھے تے سامنے رکھیے اے محبوب جب بھی کوئی گال دیکھنی ہو ایتھی پڑھ تے لوگے کو دسا دیتا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تو پتہ چلیا اللہ پاک نے قلم کو شان عطا فرمائیے تے سونے نبی دے صدقے عطا فرمائیے اور جیڑم قلم کو اللہ تعالیٰ نے یہ نشان عطا فرمائیے تو سونے نبی صلی اللہ علیہ وسلم کو سارے و زیادہ شان عطا فرمائیے یہ جڑا واقعہ بیان کیتے سے اے معارج النبوت جلد نمبر 1 صفحہ نمبر 345 جو تے روایت موجود ہے جڑے بھی سارے گھرا اگر یہ واقعہ دیکھنا چاہیں یا علماء کرام تو جلد نمبر 1 صفحہ نمبر 345 معارج النبوت اون دے وچ یہ روایت موجود ہے
اللہ تعالیٰ تاکم اساکم سونے نبی صلی اللہ علیہ وسلم دے نال سچی محبت کرنے دی توفیق عطا فرمائے، سونے آقا صلی اللہ علیہ وسلم دے نال پیار محبت رکھنے دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ انہیں سونے نبی دے نال پیار رکھے سو تو بیڑے پار ہو، گھبرائے نہ کرو تے جوش نہ لاتے کرو۔ ہن ایک کو نعرے لے سوں تے پچھلے جمعے والی یاد والتا کرو، ٹھیک ہے نا؟ میں او کیوں لوے نا ماشاءاللہ اتنی میں دیکھتا پیا ایک تا جوش جذبہ آندا ہے اور بندے پسند کریں تے یا نعرے لگ دے تے چلو اگلے جمعہ تک ہوش وچ رکھ لو۔ نعرہ تکبیر، اللہ اکبر، ایک بات ہاں بالکل انشاءاللہ اساں او جی آکھدے نا بندہ ایک میں دراک رکھ سمجھ دے، اساں اپنی جماعت دے رکھ سمجھ جو نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ خلافہ، نعرہ حیدری، دلدار کی آمد، دلدار کی آمد، مکی کی آمد، بدری کی آمد، پیارے کی آمد، لجپال کی آمد، سردار کی آمد، بشیر کی آمد، نذیر کی آمد، رجوم کے بولو مانا چھوڑو، مرحبا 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 مکی مدنی، مرحبا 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 مکی مدنی۔ اللہ پاک نے قلم کو حکم عطا فرمایا، اکتب لکھ۔ قلم نے عرض کی تھی اے مالک مولا کیا لکھاں؟ اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا اے قلم لکھ آدم علیہ السلام دی امت دے بارے کہ اگر اچھے کام کرے سن تو میں انہیں کو جنت عطا فرمے ساں اور برے کام کرے سن تو انہیں دا ٹھکانہ جہنم ہو سے۔ قلم نے لکھ دی۔ واللہ پاک نے ارشاد فرمایا اے قلم لکھ موسیٰ علیہ السلام دی امت دے بارے اے مالک مولا کیا لکھا؟ فرمایا لکھ اگر اچھے کام کرے سن تو جنت داخل کرے سن اور اگر برے کام کرے سن تو انہیں دا ٹھکانہ بھی جہنم ہو سن۔ قلم نے لکھ دیتا۔ ان دے بعد عرض کی تھی اے مالک مولا بیا کیا لکھا؟ اللہ پاک نے ارشاد فرمایا اے قلم لکھ حضرت عیسیٰ علیہ السلام دی امت دے بارے کہ اگر اچھے کام کرے سن تو جنت وچ سن برے کام کرے سن تو انہیں دا ٹھکانہ بھی جہنم۔ قلم نے لکھ دیتا۔ اللہ پاک نے ارشاد فرمایا لکھ امت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے قلم لکھن لگی کہ نیک لوگ جنت گناہگار جہنم۔ اللہ پاک نے ارشاد فرمایا اے قلم ایویں نہ لکھ۔ عرض کی تھی اے مالک مولا ایویں کیوں نہ لکھاں؟ پچھلے امت دے بارے تے ایویں لکھے دے ایسے۔ اللہ تعالی نے ارشاد فرمایا اے میرے محبوب دی امت ہے انہیں دے بارے لکھ امت مذنبۃ ورب غفور، امت گناہگار رب بخشن ہارے۔ اگر ایک اوک گناہ کرے سن میں اپنی رحمت دے صدقے آقا علیہ الصلوۃ والسلام دے صدقے انہیں گناہ کو معاف فرما دے سن۔ اللہ تبارک و تعالی تاکوں اساکوں ہر مسلمان کو سونے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال سچی محبت کرنے دی توفیق عطا فرماوے۔